Bismillahirrahmanirrahim. Nazreen, main is time shaadi mein maujood hoon. Aaj main aapko dikhaunga Kashmiri wazwan. Main aaj aapko puri process dikhaunga Kashmiri wazwan. Tab tak aap Kashmir notebook ke saath jude aur video share kijiye. Aap visuals mein dekhte hain, ye hai famous Kashmiri wazwan. मैं आज आपको पूरा एक-एक प्रोसेस करके दिखाऊंगा कश्मीरी वाजवान उस्ताद जी अस्सलाम वालेकुम ठीक छु असल बढ़िया उस्ताद जी मैं पूछ क्या सन ये क्या सन लका निशान तोहद वाजवान छ वारिया म्यूट लजीज आसन आते बगो मजबूर तह योर यन खतर यत वाजवान अंदर ये ब हवा ये मैं वछन वाल ते वारिया یمن ہوا بہ اکہ اکہ وازوان یہ کن اڑین پتہ وازوان کیا یس یہ نو نو جنریشن یمن پتہ یہ رشتہ کیا گو گشتاب کیا گو اہ تو ونکس اہس ناظرین کیسا جڑی تو اہس ہے تو یہ اکہ اکہ وازوان یہ گو رشتہ ہاں رشتہ رشتہ ہے ناظرین آپ ویجولس میں دیکھتے ہیں یہ ہے رشتہ یہ چھ ونان کشر رشتہ اچھا سٹاٹ کت پہ گا سٹاٹ میتھ پہ اہس ہو ناظرین وچان یہاں سے سٹاٹ ہوتے ہے کشمیری وازوان کباب ہوتو اہس کباب ناظرین آپ دیکھتے ہیں یہ ہے کشمیری کباب واہ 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 تھلو یہ تلو تھوت سوری روغن جوش تیار روغن جوش کت تھو چونچ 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 سے تلو یہ کلیئرٹی آئی گئی دیکھو واہ ماشاء اللہ ژامن پنیر یس یہ فیورٹ سہ کر کمنٹ بہ کس کس پسند لابدار واریاں ناظرینن چھ پتہ تہ واریاں چھ نہ پتہ یس نو پالک ناظرین آپ ویجولس میں دیکھے آپ ویڈیو شیئر کیجیے مشروم مشروم ماشاء اللہ یہ ہے کشمیری قورمہ مرژانگن قورمہ مرژانگن قورمہ مرچی قورمہ بس گوز کمپلیٹ اچھا گوشتاب گوشتاب یہ ہے کشمیری گوشتاب دیکھو ماشاء اللہ یہ ہے گوشتاب کشمیری گوشتاب ماشاء اللہ یہ گو لاسٹ بال ہاں اچھا استاد جی تھی ون تو مے تہ کوتا کال ووت یس اتن یتن باز تاریخ پٹھ اچھی کران کوتا لگ بھگ اس 10 وری 10 وری 10 وری اس تہ بوزنا گڈ کین سن لکن نشان یت ایم سون وازوان چھ آسان میوٹ میوٹ لجیز با سوئی مجبور یت وازوانس مز اندر گسن تہ ستن یہ کت کرن مے دو کین سن ناظرین چھ پتہ وازوان کیا چھ اڑین چھن پائی یوس یہ نو جنریشن چھ یمن چھ پتہ تہ شکریہ تہند یہ وازوان تھاون خطر میون